لي زامي في الفيديو ديال اليوم غنشوفوا لي زيكواسيون. الوغ اليوم هاد الطريقه هادي اللي غنخدموا بها غنديروا دي زيكزارسيس وغنذكروا من خلالهم بعض القواعد. داكوغ ما كاينش قواعد بزاف، دونك غنذكروا منهم كيلكو ريغل. الوغ لي ريغل ديجا شفتوهم من العام اللي فات، الوغ غنذكرهم هاد العام. الوغ اوغوزمون ان المعادلات قريتوهم العام اللي فات، دونك خصهم هاد العام يجيوكم بلي فاسيل على العام اللي فات. دونك نحاولوا ما امكن نبداو. الوغ عندي 3x moins 8 est égal à 4. Donc عندي 3x moins 8 est égal à 4. Alors شنو هو l'objectif ديالي؟ Donc c'est quoi la solution d'une équation? La solution d'équation, ça veut dire il faut trouver toutes les valeurs de x. نلقى جميع القيم ديال x. Donc pour trouver toutes les valeurs de x, il faut isoler x. Donc ni x نلقاها في هاد المومبر هنايا، في هاد الطرف هذا تبقى بوحدها. داكوغ نشوف شحال كتساوي. كيفاش غندير هادشي هذا؟ الوغ هنا ندير البروميير ريغل نذكر به. الا كان عندك a est égal à b، alors a plus c est égal à b plus c. دونك هادي هي هادي. ça veut dire الا كان عندك واحد a est égal à b وهنا عندك هذا مومبر برومييرمون، زيد ان سي هنا a plus c، obligatoirement خصني نزيد في دوزيام مومبر aussi c. داكوغ حتى هي خصني نزيدها c. الوغ باش تولي عندي a plus c تيكال b plus c باش نحافظ على ليغاليتي، دونك باش الميزان ما يتخلش ما يختلش. الوغ دونك شنو غندير الان؟ عندي قلنا باش x تبقى لي بوحدها في هاد الطرف هنا بوحدها ونشوف شحال كتساوي. دونك خصني اول حاجه نبدا بها نحيد هاد موان 8، نحيد هاد موان 8. باش نحيدها خصني نزيدها 8. موان 8 بلس 8 سي 0. الوغ 3x moins alors 8 plus 8 est égal à 4 plus 8. داكوغ زدنا 8 في الطرف، دونك زدنا 8 في الطرف الثاني، دونك متساويه مازال صحيحه. هنا هاد 8 مع 8 est égal à 0 ici، دونك غتبقى لي 3x. 4 plus 8 c'est 12. alors maintenant واش عزلنا x دونك مازال، دونك لاصقه فيه واحد 3. كيفاش غنديرو نحيدوها؟ غنديرو ميثود اخرى ولا طريقه اخرى. a plus b signifie que a plus fois c est égal à b fois c. ça veut dire الا ضربنا الطرف الاول ديال المعادله في واحد العدد، دونك خصنا نضربو حتى الطرف الثاني ديال المعادله في نفس العدد. ça veut dire هاد 3x ضربتها في واحد العدد 12 خصني نضربها في نفس العدد. دونك انا بغيت نتخلص من 3. 3 بغيت نحيدها، فين غنضربها؟ 1 sur 3 بيان سور، لان اي عدد ضربنا في المقلوب ديالو كيساوي 1. 1 x هي x. ça veut dire 1 sur 3 fois 3x est égal à 12 fois 1 sur 3. donc 1 sur 3 1 sur 3. alors غتبقى لي هنا 1x 12 sur 3. ça veut dire x est égal à 12 sur 3. c'est bien. donc maintenant عرفنا كيفاش كنخدموها وعرفنا الاساس وشنو هما القواعد اللي كنابليكيوهم، شنو هما لي ريغل اللي كنابليكيوهم هنايا. ولكن ممكن نخدم بطريقه اسرع نوريها لكم دابا. هو ان اللي عندك 3x نفس المعادله ميم ايكواسيون est égal à 4. alors الا كان عندي هنا البلوس ولا الموان كنديرهم الطرف الثاني وكنغيروا الاشاره. عندي هنا موان 8 غنجيب هاد الطرف الثاني غتولي بليس 8. كانت عندي هنا بليس 8 ندي هاد الطرف الثاني غتولي موان 8. الا بغيت نجيب هاد 4 هنا غتولي موان 4. الا بغيت هاد 3x نديها الطرف الثاني هو من بعد متساويه دوزيام مومبر. دونك هاد 3x هي الي بوزيتيف، دونك غتولي نيجاتيف، غتولي موان 3x. دونك ماتنو نديرو 3x est égal à 4. دونك هادي غنجيبوها دوزيام مومبر غتولي بلس 8. سي بيان. دونك 3x est égal à 12.
دونك العدد اللي كيكون مضروب هنا، العدد اللي كيكون مضروب في اكس دائما، العدد اللي كيكون مضروب في اكس ها هي 3 فوا اكس est égal à 12. دونك هذا العدد اللي كيكون مضروب في اكس دائما كنجيبو كنحطوه في المقام ديال الطرف الثاني، في المقام ديال دوزيام مومبر. ça veut dire x est égal 12 sur 3 كوم سا. عقلوا على هذه الطريقه بقا تخدموا بها ديما مادام انكم فهمتوا الاصل ديالها انطلاقا من القواعد اللي شفنا قبل. الوغ دوزيام اكزرسيس عندنا 7. nous avons 7x moins 4 est égal à 2x plus 1. alors في هذه الحاله هذه دائما donc il faut rassembler les inconnus premier membre et les numéros في deuxième membre. d'accord, ça veut dire اللي فيهم x اللي هما المجاهيل اللي فيهم الفاريابل كنجمعوهم في الطرف الاول، واللي فيهم الاعداد كنجمعوهم في الطرف الثاني. دونك شكون اللي عندي هنا فيه داكوغ فيه الفاريابل هو 7x و 2x. دونك 7x غتبقى بلاصتها، دونك حتى انا بغيتها في بروميير مومبر هنا، الوغ كنجيب لعندها 2x. دونك 2x اللي بوزيتيف دونك كتولي نيجاتيف، قلنا قبل الا غيرت الموضع ديالها كتولي نيجاتيف، سي 2x est égal quoi est égal 1 غتبقى بلاصتها لحقاش لو مومبر الثاني ديال لا رياكسيون ديال ليكواسيون خصها يكون فيها لي نيميرو. دونك 1 وهاد موان 4 غنجيبها من هنا تولي بلس 4. دونك ماتنون نبداو نديرو لي كالكول ديالنا. ça veut dire 7x moins 2x c'est 5x est égal à 5. alors قلنا هاد العدد اللي كيكون هنا دائما كنجيبوه المقام ديال الطرف الثاني، هنا كنجيبوه في المقام ديال الطرف الثاني. دونك كنديرو x est égal à 5 sur 5 est égal à 1. دونك شنو كنقولوا اللي خرجت لنا كنقولوا ليكواسيون. دونك التعبير اللي كنقولوا هو ان ليكواسيون a une seule solution. c'est اللي هو 1 c'est 1. ولا نقولوا 1 c'est la solution de l'équation. 1 est la solution, d'accord, la solution de l'équation. C'est bien. Alors nous avons x moins 1 facteur x plus 2 est égal à 0. دونك هنا aussi كاينه واحد لا ريغل كتقول انه اذا كانت عندك a fois b est égal à 0 signifie que a est égal à 0 ou b est égal à 0. d'accord, c'est tout à fait normal parce que a fois b est égal à 0 ça veut dire واحد من هاد النيميرو غيكون كيساوي صفر، واحد من هاد النيميرو غيكون كيساوي صفر. d'accord, واحد من هاد لي نومبر غيكون كيساوي صفر سوا a سوا b. donc je pense راه واضحه. donc et après on peut l'appliquer في l'équation ديالنا. donc عندنا هنا facteur ici facteur. donc عندنا produit de deux facteurs, premier facteur et deuxième facteur. donc هذا غيكون كيساوي صفر ولا هذا غيكون كيساوي صفر. ça veut dire x moins 1 est égal à 0 ou x plus 2 est égal à 0. donc كيفاش كنخدموها عاديه x est égal moins 1 غتمشي للطرف الثاني غتولي بلس 1 ou x plus 2 غتمشي للطرف الثاني غتولي moins 2. donc في هاد ليكواسيون عندنا دو سوليسيون. donc l'équation a deux solutions. Deux points, moins 2 et 1. D'accord? Donc, je vous d'abord cinquième équation. Cinquième équation, on dit x plus 1. Donc,
la puissance 2 moins 4 est égal à 0. Alors, mais qu'est-ce qu'on a هنا بهذا الشكل هذا d'accord في attention انك تنشر الا نشرتي غطيح في معادله فيها دوزيام دوغري وقدر ما تحلهاش. دونك اول حاجه دونك البروميير شوز اللي غتفكر فيه هو دونك لا بروميير شوز اللي غتفكر فيها هي انك دير التعميل داكور دير التعميل دير لا فاكتوريزاسيون. اون فوا تشوف شي معادله بهذا الشكل فكر في لا فاكتوريزاسيون. فاكتوريزاسيون كاينه دو سوليسيون كاينه دو تكنيك soit on factorise par facteur commun, donc par facteur commun ou par l'identité remarquable. D'accord. Donc ici on a x plus 1 au carré. Donc c'est نبقاو على الدرس ديال التعميل الدرس ديال داكشي اللي قريتو في الدوره الاولى. هنا عندي 4 كنعرفوا ان 4 سي 2 au carré. هنا عندي x plus 1 au carré. Donc se forme de quoi? Se forme de a au carré moins b au carré. Là, on a a au carré moins b au carré. Donc troisième identité. Donc c'est a moins b facteur a plus b. D'accord? Donc maintenant on applique. Donc on a x plus 1. D'accord? C'est a moins b c'est 2. Alors, si c'est moins est égal à 0. Facteur. A c'est x plus 1. B c'est moins, cette fois, plus 2. D'accord? Donc c'est x moins 1. C'est 1 moins 2, c'est moins 1. Facteur x plus 3. Donc est égal à 0, est égal à 0. Donc, حنا هنا في نفس الحالة اللي شفنا قبل اللي شفنا هاد x plus 2 facteur x plus, moins 1. Alors, x moins 1 est égal à 0 ou x plus 3 est égal à 0. Donc, x est égal à 1 ou x est égal à moins 3. Alors, l'équation a deux solutions, c'est 1 et moins 3. Donc, maintenant, on va voir le sixième exemple. D'accord, c'est l'équation. Donc, équation x sur 2 moins x sur 4 plus 70 est égal à x. Alors, يكون عندك العدد الكسري دونك بحال هادوم دائما خني نوحد المقامات دونك كيفاش نوحد المقامات دونك عندي المقام واحد هنا بين هو 4 كنعرف ان 70 مكتوبه هكا دونك راه ديجا كيكون واحد عندك في المقام اكس اوسي عندك 1 في المقام دونك المقام واحد عندي هو 4 دونك كلشي يعرض 4 دونك هنا 4 جوج في جوج وهنا في جوج دونك جوج باش تولي 4 ضربتها في جوج دونك مادام ان المقام ضربته في واحد العدد البلاصه نضربو في نفس العدد بليس اكس سور 4 بليس 1 4 fois 1 donc 1 ضربتها في 4 alors 1 voilà excuse-moi donc wow voilà donc 1 ضربتها في 4 alors 70 ضربتها هي في 4 4 fois 70 est égal 1 ضربتها في 4 alors تا x نضربها في 4 sur 4 fois 1 alors المقام donc دابا اللي موحد غيكون عندي 4 donc 2x هنا plus x sur 4 plus 4 fois 70 280 sur 4 d'accord est égal à 4x sur 4 donc une fois كنوحدوا المقامات دونك ممكن اننا نتخلصوا منهم دونك كوم سا هادو كيتحيدوا نتخلصوا منهم علاش لحقاش الا بغيت نتخلص منهم شنو كندير كنضرب كلشي في 4 هنا دونك هادي فوا 4 هادي كامله فوا 4 4 فوا
وهذه دونك ضربت هذه كما شفنا في القاعده، ضربت هذه في 4 دونك هذه حتى هي نضربها فوا 4. دونك هاد 4 كتمشي مع هذه، وهاد 4 كتحيد هادو كاملين. داكوغ، لحقاش 4 عامل هذه كامله، عامل 2x sur 4 عامل x sur 4 عامل 280 sur 4. دونك غتولي عندك 12x plus x plus 80 plus 280 est égal à 4x. هذه دونك غنخليها لكم تحسبوها كما شفنا في هاد الطريقه هذه، ديال ان كنديرو لي inconnus في premier membre de l'équation et les nombres connus في deuxième membre de l'équation.